اپنے یار خلیل نو رب آزمایا گے باقی ہویا ہر مشکل وچ پاس ہو کے دکھایا گے اپنے یار خلیل نو رب آزمایا گے اپنے یار خلیل نو رب آزمایا گے ہر مشکل وچ پاس ہو کے دکھایا گے ایک بات پہ سب کچھ نبی قربان کیتا گے کھاکھڑے دے نات تے حیران کیتا گے رکیا نہیں یہ خواب پل پل آیا گے ہر مشکل وچ پاس ہو کے دکھایا گے بڑے پریشان ہوئے اس خواب کی تعبیر کیا ہو سکتی ہے بلکہ ہویا رب نے بالعقل کتاب سے اعلان پیار اسماعیل دی منگتا کیا جان رب نے بالعقل کتاب سے اعلان پیار اسماعیل دی منگتا پیا جان جو سب تو من وہ تیرا سرمایہ گے ہر مشکل وچ پاس ہو کے دکھایا گے اپنے یار خلیل نو رب آزمایا گے ہر مشکل وچ پاس ہو کے دکھایا گے اور گردن تے چھری رکھی اکھی گردن تے چھری رکھی پٹی اکھیاں تے نور یالا مچ گیا پروگرام ملکاں تے دیکھ کے منظر ہر کوئی اج گھبرایا گے ہر مشکل وچ پاس ہو کے دکھایا گے مولانا کرام صاحب دیکھیے ذرا آپ بھی بچوں والے بیٹھے ہیں ذرا تخیل میں تسلسل میں ذرا دیکھیے اور منظر کو سامنے کیجیے کہ اتنا انوکھا امتحان آیا نہ آئے گا اتنا انوکھا امتحان آیا نہ آئے گا ہاتھ نال نہ بیٹے تے کوئی چھریاں چلاوے گا اتنا انوکھا امتحان آیا نہ آئے گا ہاتھ نال نہ بیٹے تے کوئی چھریاں چلاوے گا لیکن ابراہیم من کر دکھلایا گے ابراہیم من کر دکھلایا گے ہر مشکل وچ پاس ہو کے دکھایا گے اور مرحبا خلیل دے صبرات حق بک گئی ہویا منور بدا چھری گردن میں رک گئی ہویا منور بدا چھری گردن میں رک گئی چھری کرنے رب نے زمین بچایا گے ہر مشکل وچ پاس ہو کے دکھایا گے اپنے یار خلیل نو رب آزمایا گے ہر مشکل وچ پاس ہو کے دکھایا گے ہر مسلمان مومن سیدنا ابراہیم علیہ السلام نے یاد تازہ کرتے ہیں سنت قریبی کو یاد تازہ کرتے ہیں قربانی کرے گا کہ میں دعا کرتا ہوں یہ آمین آخری ہے کہ آج سانا کر دعا رب کول جیلانی دربار اقدس وچ ہوے منصور قربانی آج سانا کر دعا رب کول جیلانی آج سانا کر دعا رب
بنایا گے ہر مشکل وچ پاس ہو کے دکھایا گے اپنے یار خلیل تو رب آزمایا گے ہر مشکل وچ پاس ہو کے